रब्बि इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। लन तनालुल बिर्र हत्ता तुनफ़िक़ू मिम्मा तुहिब्बून। फिर से पढ़ें एक एक लफ्ज़ को वाज़ेह करके। वमा तुनफ़िक़ू मिन शैइन फ़इन्नल्लाह बिही अलीम। वमा तुनफ़िक़ू मिन शैइन फ़इन्नल्लाह बिही अलीम। कुल्लु त्तआमि कान हिल्लन लिबनी इस्राईल इल्ला हिल्लन लिबनी इस्राईल إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة तौरात वक्फ कैसे करेंगे? फिर से पढ़े। मिन क़ब्ली क़ुल फ़अतू बित्तौराति फ़त्लूहा इन कुन्तुम सादिक़ीन। सादिक़ीन दाल की ज़ेर को बारीक करें। फमन इफ्तरा अलल्लाहिल कज़िब मिन बअदि ज़ालिक فأولئك هم الظالمون قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا फिर से फत्तबिऊ फिर से पढ़ें। वमा कान मिनल मुश्रिकीन
أول بيت وضع للناس للذي ببكة وضع للناس फिर से पढ़े इन्ना للذي ببكة مباركا وهدى للعالمين फिर से जबर ज़ेर पेश को सही से अदा करें लल्लज़ी فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا फिर से ومن كفر فإن الله غني عن العالمين قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله لم تكفرون जी इसको लिमा नहीं पढ़ेंगे लिमा फिर से कुल या अहलल والله شهيد على ما تعملون قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن फिर से लेकिन जेर जबर को ध्यान से अदा करें जबर की बजाय जेर और जेर की बजाय जबर इस तरह ना करें फिर से कुल या अहलल किताबी वक्फ कैसे करेंगे मन आमन तबगूनहा इवजा व अंतुम शुहदा एक आवाज में पढ़े وما الله بغافل عما تعملون
وما الله بغافل عما تعملون يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب يردوكم بعد إيمانكم كافرين وكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله وكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم फिर से يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته वक़्फ़ कैसे करेंगे ولا تموتن إلا وأنتم مسلمون وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء वक़्फ़ ऐसे करेंगे फिर से सब मिलके करें أعداء إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على
شفا حفرة من النار فأنقذكم منها وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون وأولئك هم المفلحون ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا ولا تكونوا नून के साथ आगे वाव भी है सो वाव को पढ़ें वला ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم وأولئك لهم عذاب عظيم يوم تبيض وجوه وتسود وجوه يوم تبيض وجوه وتسود وجوه فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم फिर से فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله
ففي رحمة الله هم فيها خالدون ففي رحمة الله هم فيها خالدون تلك آيات الله نتلوها عليك بالحق تلك آيات الله نتلوها عليك بالحق نتلوها عليك بالحق عليك بالحق وما الله يريد ظلما للعالمين وما الله يريد ظلما للعالمين ولله ما في السماوات وما في الأرض ولله ما في السماوات وما في الأرض وإلى الله ترجع الأمور وإلى الله ترجع الأمور وإلى الله ترجع الأمور وإلى الله ترجع الأمور अमूर के उमूर फिर से वइला अल्लाह وإلى الله ترجع الأمور ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته